سرائیکی زبان تے مٹھی ٻولی جیڑھی الیندن، میݙے تاں دل کوں اوہو بھاندی ہے۔ میں تاں بار بار انہیں ویڈیو سݨداں تے بار بار ویڈیو ݙیہداں۔ ولا آکھو چا رل کے واہ واہ۔ واہ واہ تے واہ واہ۔ واہ واہ تے واہ واہ۔ چینل کوں میں واہ واہ بھڑکا چھوڑا ہے۔ السلام علیکم سوہݨے سڄݨو، عارف ملغانی دا محبتیں بھریا سلام قبول کریسو۔ اے ساݙے بھائی ہن عرفان ماہی صاحب، انہاں دے چینل کوں سبسکرائب بھی ضرور کریسو، نال ٹلی کھڑی ہوسی، اوکوں ضرور کھڑکا چھوڑیسو۔ اتے ساݙی ایں ڳالھ مہاڑ کوں وائرل ہی کر چھوڑائے۔ آکھو واہ واہ۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ تر ݙو۔ کوئی تعارف کراوݨ دے محتاج کائنی، ڄاݨدے وے تساں عارف ملغانی، جیڑھے اکثر چینلاں دے اتے جنہاں دے تعارف ہے، سرائیکی زبان تے مٹھی ٻولی جیڑھی الیندن، میݙے تاں دل کوں اوہو بھاندی ہے۔ میں تاں بار بار انہیں ویڈیو سݨداں تے بار بار ویڈیو ݙیہداں۔ تے ایندے نال اساݙی ملاقات تھئی ہے، اساݙے جھانگڑے پل دے اتے وزٹ کرݨ آئے ودن، اور ساݙا اے اپݨا جیڑھا ساݙا دھرتی ہے ݙیکھݨ آئے ودن کہ ساݙی دھرتی تے اڄ کیا ظلم تھیندا پئے تے کیا کجھ تھیندا پئے، او کجھ ݙیکھݨ آئے ہن۔ تے اساں انہاں دا بڑا شکریہ ادا کریندے ہیں کہ ساݙی دھرتی دے اتے آئے ہن اور ساݙے علاقے دے وچ آئے ہن۔ عارف ملغانی صاحب، اساں انہاں دا بڑا شکریہ ادا کریندے ہیں۔ بات صحیح تو تھیندا پئے۔ بالکل، بالکل۔ لوگ اپݨی مدد آپ دے تحت بھی بند شند بݨیندے پئن۔ اساں بھی، اے ساݙے وسیب ہے، وسیب دا سکھ بھی سانجھا سکھ ہے، وسیب دا ݙکھ بھی سانجھا ݙکھ ہے۔ بالکل، بالکل۔ تے اساں پورے وسیب واسطے دعا گو ہیسے کہ اللہ کرے اے جیڑھی آفت ہے، اے بس گزر ونڄے، کہیں کوں کوئی تکلیف نہ پہنچے، کہیں کوں آمین۔ دھرتی وا نہ لڳے، ہائے ہائے۔ کہیں دے سنگتی دور نہ تھیون۔ ہائے ہائے۔ سڄݨ سڄݨیں نال پئے جیون، من وچ میل محبتاں ہوون۔ ہائے ہائے۔ بھوئیں تے ڈھیر بہاراں ہوون۔ سوہݨ ابھردا سجھ وی اپݨا کھلدیاں منہ ݙکھلاوے۔ اتے آندا نواں ݙینہہ ہمیشہ خوشیاں گھن تے آوے۔ واہ، آکھو چا واہ واہ۔ واہ واہ۔ بݨا گھنو سی، بݨا گھنو، میں تہاݙے واسطے۔ پہلے تھی ویسو، تاکہ سارے سڄݨ ویڈیو وچ آوے۔ اپݨا نمبر۔ یا نمبر سی، ویڈیو جی آوے سی، 0340۔ جی، جی، زاپڑا نمبر ہے۔ 0340 72 74 73 2۔ ہک موبائل اچ پھسا گھنو تے ہاں اچ پھسا گھنو۔ انشاءاللہ۔ بڑی محبت ہے سئیں، کمال محبت ہے تہاݙی سئیں، بڑا ٹائم ݙتے ہوئے۔ بڑی خوش نصیبی پئی ہے۔ اے میݙا کوئی ایں دورانیے 4، 5، 7 ݙینہہ دے وچ اے میݙا پنجواں ستواں چکر ہے۔ ماشاءاللہ۔ ملتان وی کھڑکیسو تے نال ہی کوئی بھڑکا وی چھوڑیسو، رپڑ زئیں کر کے نہیں، زاں فزاں کرے۔ چساں چویسو انشاءاللہ، چساں۔ میں ادرا میں چساں تے بعد کیا کیا ݙساں۔ آیا، آیا، اے تو تہاݙے میلے اندر ہے۔ ولا آکھو چا رل کے واہ واہ۔ واہ واہ تے واہ واہ۔ واہ واہ تے واہ واہ۔ چینل کوں میں واہ واہ بھڑکا چھوڑا ہے۔